السلام عليڪم مان منشي علي مٺو ارباب اعليٰ موضوع حمد الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان رحم ڪندڙ آهي. الله عزيز حڪيم ڪريم مهربان رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان رحم ڪندڙ آهي. الله عزيز حڪيم ڪريم مهربان رحم ڪندڙ آهي. سڀ شڪر احسان ساراهه الله لاء آهي جيڪو جهانن جو پالڻهار آهي. سڀ شڪر احسان ساراهه الله لاء آهي جيڪو جهانن جو پالڻهار آهي. الله اول آخر ظاهر باطن مهربان رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان رحم ڪندڙ آهي. الله عزيز حڪيم ڪريم مهربان رحم ڪندڙ آهي. الله جيڪو خالق عظيم غمٽار غمگين دلين کي راحت بخشيندڙ پريشان جسمن کي سڪون بخشيندڙ آهي. الله جيڪو خالق عظيم غمٽار غمگين دلين کي راحت بخشيندڙ پريشان جسمن کي سڪون بخشيندڙ آهي. الله هڪ آهي، الله بي نياز آهي، نه ان کي نه ان جو ڪا اولاد آهي، نه ان کي ڪنهن کي ان مان نه هو ڪنهن مان پيدا ٿيو آهي ۽ نه ڪو هن جو جوڙ آهي. الله هن جو جوڙ ناهي. الله رئوف جيڪو ڀلائي ڪندڙ، نرمي ڪندڙ، مھربان رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مھربان رحم ڪندڙ آهي. الله عزيز حڪيم ڪريم مھربان رحم ڪندڙ آهي. الله عزت عظمت وارو جيڪو نعمت عطا ڪندڙ، پيدا ڪندڙ، روزي ڏيندڙ، بخشڻهار آهي. الله عظمت الله عزت عظمت وارو جيڪو نعمت عطا ڪندڙ، پيدا ڪندڙ، روزي ڏيندڙ، بخشڻهار آهي. الله جيڪو عام ۽ خاص تي رحم ڪندڙ، اعليٰ شان وارو، ٻاجهارو، مهربان رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان رحم ڪندڙ آهي. الله عزيز حڪيم ڪريم مهربان رحم ڪندڙ آهي. الله عظيم قديم ڪريم ذات الله جي الله جيڪو نجات ڏيندڙ گناهه معاف ڪندڙ عظمت وارو. الله عظيم قديم ڪريم ذات الله جي الله جيڪو نجات ڏيندڙ گناهه معاف ڪندڙ عظمت وارو الله تعظيم جي لائق عبادت جي لائق السلام جيڪو سلامتي ڏيندڙ امن ڪندڙ مهربان رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم رحم ڪندڙ آهي. الله عزيز حڪيم ڪريم مهربان رحم ڪندڙ آهي. الله جيڪو راحت رسائيندڙ عام ۽ خاص تي احسان ڪندڙ بيحد رحمت ڪندڙ آهي. الله جيڪو راحت رسائيندڙ عام ۽ خاص تي احسان ڪندڙ بيحد رحمت ڪندڙ آهي. الله جيڪو معبود برحق ۽ مقصود مطلق آهي، الله قدرت وارو، فضل وارو، مهربان رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان رحم ڪندڙ آهي. الله عزيز حڪيم ڪريم مهربان رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي، شيطانن جي شر وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي، شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. مٺوء جون آس اميد پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين، صحت تندرستي نعمتون هزار عطا ڪر، سکيو ستابو آسودو ڪر. الله مغني، نافع، شافع، وهاب، تواب، ستار، غفار، مهربان، رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم مهربان، رحم ڪندڙ آهي. الله عزيز، حڪيم، ڪريم، مهربان، رحم ڪندڙ آهي.